ایکی دنه آهو کیمی بالام وار، الیمدن گئدیبلر. نه ائدیم؟ نه‌یه قالمیشام؟ من ده او قدر بی‌غیرتم، اؤلمه‌یم. درآمدیم یوخدور. من بوندان درآمدیمه گؤره من اهل عیالیم بوشالیب گئدیب، ایکی دنه گول قیزیم وار. دانشگاهدا قورتاریبلار. ایندی 4 ایلدیر خانواده‌می گؤرمه‌میشم من. نه جور کئچینیم من بونونلا؟ اؤزوم ده تک تنها قالیرام بیر دنه چایداق کیمی یئردن. خانواده‌م ده ائله الیمدن گئتدی. نئینییم من بو دونیادا؟ بوردا سحردن آخشاما ایشله‌یم، آخشام 400 تومنه. 400 تومنه 1 کیلو دویو وئرمیرلر. من اوندان اهل عیال نه جور باش ساخلاییم؟ اهل عیالین حقی وار، چیخا گئده ده. اؤزوم تک باشیمی ساخلایانمیرام. خانواده‌مله نه جور من قالیم یاشاییم؟ واقعاً خانواده‌م تمیز خانواده‌دیر. هم ننه دده‌سی، هم اؤزو. منیم آجلیغیما دا دؤزوب. هم ایش آج قالیب دا بیچاره، هنوز گولمه‌ییب کی. بیزه صمیمانه دئییرلر کی، گلیب بیزه کؤمکلیک ائله‌یک. منه کؤمکلیک ائله‌مه‌سینلر. منیم شغلوما کؤمکلیک ائله‌سینلر، پولا گئتسین. من مشکلوم آچیلسین، یئییم، اهل عیالیمی گتیریم. من دونیادا هئچ زاد ایسته‌میرم، والله، تامام. فقط ایشله‌یم، اونلارین باشلارینی ساخلاییم. من اجازه وئرم ده، شئی، منتشر اولا. منتشر اولا.